بسم الله يا ربي. السلام عليكم خاوتي. اليوم بربي ان شاء الله راح نكملوا مع لا ريفيزيون تاعنا تاع لا جينيتيك. البارح شفنا شابيتر نيميرو 1 اللي هو لي زاسيد نيوكلييك، شفناه قريناه فهمناه تري بيان الحمد لله. واليوم ندخلوا في شابيتر نيميرو 2 اللي هو لا ريبليكاسيون دو لا دي ان. لا ريبليكاسيون دو لا دي ان خاوتي راح نقسموها لدو بارتي. البارتي الاولى تاع شي لي زوكاريوت والبارتي الدوزيام تاع لي بروكاريوت. تري بيان راح نديرو درك اليوم تاع لي زوكاريوت، نبداو بلا ما نطولوا. La définition, عندنا définition تاع la réplication قالك هي la processus au cours duquel l'ADN est synthétisé à grâce de l'ADN polymérase. واش معناتها؟ قالك هاد l'ADN، قالك la réplication هذه هي العملية اللي راح يتضاعف فيها l'ADN هذا grâce à l'ADN polymérase. قالك لو ميكانيزم هذا راح يشكل لنا شغل من موليكول داديان وحده راح يخرج لنا دو موليكول ايدونتيك. تسمى من موليكول وحده تاع لاديان راح يخرج لنا دو موليكول زوج ويكونوا كيف كيف بعد، تسمى من لا موليكول انيسيال ولا موليكول مير. وراح نلقاو سما دون كال فاز تاع دون كال سيكل راح نلقاو في لا فاز اس، باسكو عندنا جي ان اللي لا سيلول ما دير فيها والو، عندنا لا فاز اس اللي راح تكون فيها لا سينتيز هذه ولا لا ريبليكاسيون هذه، وعندنا جي 2 وعندنا ام. تسمى هذه لا فاز اس جايه ما بين جي 1 والجي 2. تري بيان. ندخلو ديريكتومون في لو ميكانيزم تاع لا ريبليكاسيون تاعنا. راح نقسموها ل 3 بارتي. بارتي انيسيال، واش راح نلقاو في لا بارتي انيسيال هذه؟ جون العوامل اللي راح يدخلوا فيها هما les protéines de reconnaissance, وعندنا les licases وعندنا topoisomérase 2 وعندنا les protéines RFA. دوك ندخلوا فيها مليح مليح، دوك نزيدو نتعمقوا فيها. la deuxième partie اللي هي l'élongation، هي initiation élongation و terminaison. l'élongation واش فيها؟ قالك فيها l'ADN polymérase اللي رايحين ندخلوا فيها تري بيان، primase و l'ADN ligase. ولا تيرمينيزون جون ما فيهاش حاجه تكسر راس كبير ولا. ندخلو ديريكتومون لينيسياسيون ونشوفو واش لي فيها. قالك لينيسياسيون كيما كتبنا قبيل بعد لي بروتيين دو ريكونيسونس، لي ليكاز، لي توبويزوميراز و لي بروتيين ار بي ا ولا ار اف ا. صح، عندنا نادين نورمال جون فوالا كيما يجي هكا ان دوبل ليز. يجيو لي بروتيين دو ريكونيسونس هادو اللي يعينونا لي زوريجين دو ريبليكاسيون. صح، ومن بعد يبداو يحلو اللي يشكلوا لنا بها لوي دو ريبليكاسيون كيما هكا. فوالا نزيدو نتعمقو مليح في لوي دو ريبليكاسيون باسكو لهنا الصحي، لهنا لا ريبليكاسيون تصرا. من بعد تجي لا بروتيين هذه ولا الانزيم هذا اللي ليكاز اللي هو واللي واش راح يدير؟ راح يحطم لنا الروابط اللي كانوا كاينين لهنا. الروابط اللي كانوا كاينين لهنا اللي هما الا اون فاس ليها تي والسي اون فاس ليها الجي. سي اون فاس للجي جونر كاين روابط هيدروجينيه، كاين 3 روابط هيدروجينيه اللي راهم شغل فراجيل يتكسروا في ساعه تشوفوا. لي كاز هذا يروح يحطمهم شغل يكسرهم باش يحلنا لا ديان هذا، باش يحلنا لي دوبل بغان هذا. صح فوالا. ها قالك il déroule la double hélice ou découpe les ponts H تاع الهيدروجين entre des bases azotées complémentaires. هذا سي اون فاس تاع جي كاين 3 روابط جور ماهمش سوليد كيما يقولها، يقدروا يتكسروا فاسيلمون. ترى بيان. لي توبويزوميراز وين يجيو لهنا في الكوتي خاوتي، يجيو هكا ويجيو هكا جون هاي لا دوبل هيليس يجيو هما لهنا هكا. هما رايحين شغل يعاونوا لي ليكاز هذا باش يكسر الروابط هكا. وعندنا لي بروتيين ار بي ا ولا ار اف ا، هما تقدروا تقولوا نفسهم تاع الاساس بي عند لي عند لي بروكاريوت بلوتو، سما يديروا نفس الخدمه بعد. هاهم وين راهم هنا في لا فوتو لو كان قاعدين نشوفوا فيها من هنا. هادو واش يديروا هادو الار بي ا؟ شغل ما يخليوش لو بران هذا يعاود يتلصق مع هذا تشوفوا، شغل ما يخليهمش يعاودوا يترولوا. ترى بيان. هذه هي لا فاز الاولى خاوتي، ليتاب الاولى لينيسياسيون فوتو ديريكتومون. لا دوزيام ايتاب اللي هي ليلونغاسيون.
الالونغاسيون قالك فيها l'ADN polymérase, l'ADN primase, l'ADN ligase. L'ADN polymérase il est vraiment essentiel في la réplication. هذه واش اللي قالك هنا قالك l'ADN polymérase a besoin d'une amorce. جون كي يتحل l'ADN تاعنا كيما هكا يولي كيما هكا لازمو اون امورس باش يبدا يقرا. ولازم تاني قالك لا polymérasyon est indirectionnelle, se fera toujours dans le même sens 5' vers 3'. يعني l'ADN polymérase هذا يقرا غير من 5' 3'، يعني يبدا يقرا غير من 5' و 3'. حاب يقول اليوم دوك نشوفو في لا فوتو تري بيان باش نفهمو صح. لهنا خاوتي في لي زوكاريوت كاين ديفيرونس بينها وبين لي بروكاريوت، باسكو مش كيف لاديان بوليميراز هذه. لاديان بوليميراز عند لي زوكاريوت حنا لهنا في لو كور تاعنا شفت كاين 4 راكم تلقاوهم في لاباج الاخرى تقدروا تقراوهم. حاطيننا الالفا دلتا ايبسيلون وعندنا الجاما. الجاما هذه قال لك تاع الميتوكوندريا، وعندنا الالفا والدلتا اللي هما لي بريزون لو بلوز اسونسيال في لا ريبليكاسيون تاعنا. هذه ما نديروش عليها، هذه لي سوزونيتي ما نديروش عليها لوكاليزاسيون. نروحو ديريكتومون لا فونكسيون واش يديرو. عندك الالفا يدير لامورساج اي لا ريبليكاسيون، وعندك الدلتا يدير لا ريباراسيون اي لا ريبليكاسيون، وعندنا ليبليسون هذا يدير لا ريباراسيون اي لا ريبليكاسيون. بوكو لي يمشيو تسمى لا بوليميرازاسيون تمشي من 5' ل 3'، 5' 3'، 5' 3'، 5' 3'. صح. وعندنا ليكزو هادي 3' vers 5'، جون باش يدير لا ريباراسيون. عندنا غير هذا اللي يديرها دلتا ريباراسيون. جون هذا عندك دلتا، وعندنا لي بليسون هذا هما اللي يقدروا يعاودوا يرجعوا للورا. فوالا الالفا ما يقدرش يعاود يرجع للورا. دونك قلنا لا دي ان بوليميراز عندنا 4، عندنا الالفا دلتا لي بليسون وعندنا الجاما. الجاما هذا تابع لا ميتوكوندريا، وهادو قلنا حكينا كنا درك نقولوا واش يديروا. ترى بيان نعاودو نيكسبليكيو كيفاش جون لا بوليميريزاسيون هذه تمشي من 5' vers 3'. يعني يحب يقول تقرا لو بران الاول هذا بارونتال تقراه من 3' vers 5'، بصح دير لا بوليميريزاسيون تاعها من 5' vers 3'. ما تقدرش دير العكس تو ما تقدرش يعني تقرا هكا تقرا من 5' 3' ودير من 5' 3'. جون ديما هكا من 5' 3'، جون الاتجاه يكون هكا هكا هكا. فوالا ديريكسيون دو لا فورش دو ريبليكاسيون. تري بيان خاطي التسمية تاني باسكو دي فوا يمدونا بيانات و دي فوا يقولولنا رسمو. فيرز اتونسيون. عندنا هذا الاول سي ان بران ماتريس بارونتال. تري بيان. لو بران دوزيام هذا كيما هكا نسميوه ان بران فيس ولا نيو سانتيتيزي ولا نيو فورمي. واذا عطاونا تصويره كيما هكا تاني وجون كيما جون فيهم دي فراغمون دوكازاكي تسمى هادو ماهمش كاملين. واش نسميوهم؟ هذا الاول هذا اللي هنا يسمى بران كونتينيو ولا بران ديريكتور ولا بران بريكوس ولا بران افونسي. عنده يسمى بزاف تسميات. وهذا اللي تحت واش يسمى بران ديسكونتينيو، بران روتاردي وان بران تارديف. تري بيان. باش نزيد نكسبليكي لكم تري بيان باش تفهموا تري بيان ليلونغاسيون لا بارتي هذه، تبعوا معايا في لا فيديو هذه. Or, en fait, la fourche de réplication, bah, elle progresse tout simplement en écartant les deux brins. Donc, comment ça se passe? Eh bien, on va devoir différencier le processus sur chacun des deux brins. Il y a un brin où tout va bien, où c'est gentil, c'est facile, qu'on va appeler le brin précoce. Comme tout s'y passe facilement, la réplication avance vite, et donc il est en avance sur l'autre. Et l'autre brin où tout est pénible et compliqué, c'est ce qu'on appelle le brin tardif. Alors voyons un peu le processus d'abord sur le brin précoce. Eh bien, l'enzyme qui assemble les nucléotides d'ADN, elle s'appelle l'ADN polymérase. Mais pour pouvoir assembler ces nucléotides, elle a besoin d'abord de ce qu'on appelle une amorce, une petite séquence déjà établie pour voir où commencer, un peu comme un starting block pour pouvoir démarrer la réplication. Eh bien, cette amorce, bizarrement, elle va être synthétisée en ARN
par l'ARN polymérase. En fait, l'ARN polymérase, c'est la seule enzyme qui est capable de faire ce genre de choses. Donc, dans l'ordre des étapes, on a d'abord une ARN polymérase qui s'attache au nucléotide d'ADN et va commencer à synthétiser une amorce en ARN complémentaire au brin d'ADN préexistant. Puis, l'ADN polymérase reprend le travail à partir de cette amorce et synthétise des nucléotides d'ADN complémentaires au brin préexistant. Le brin préexistant était bien orienté 3', 5', et le nouveau brin est orienté 5', 3'. Mais sur l'autre brin, le brin tardif, c'est compliqué en fait. Les enzymes vont devoir synthétiser des nucléotides à reculons par rapport à l'avancée de la fourche de réplication. Donc regardons un peu ça. L'ARN polymérase s'attache pour commencer à synthétiser une amorce et continue à la synthétiser dans le sens 5', 3'. Puis elle se détache et elle laisse ce petit starting block pour l'ADN polymérase. Ensuite, l'ADN polymérase, elle vient et elle synthétise une séquence de nucléotides d'ADN, toujours en écrivant dans le sens 5', 3'. Cette séquence qu'elle va faire va être longue d'environ 1000 nucléotides avant qu'elle ne se détache. Cette séquence longue de 1000 nucléotides, on l'appelle un fragment d'Okazaki. Fragment d'Okazaki, ça porte le nom du couple de généticiens qui en a trouvé l'explication en fait. Mais donc, tout ce fragment a été synthétisé dans le sens opposé de la progression de la fourche de réplication. Et donc, la fourche avance et il va falloir remonter en amont et recommencer ce processus. Et donc, rebelote, plus en amont, plus proche de là où est maintenant la fourche de réplication, qui elle a progressé, ben, on doit recommencer. Une nouvelle amorce en ARN, puis un nouveau fragment d'Okazaki. Et ensuite, une autre sorte d'ADN polymérase va arriver et remplacer toutes les amorces en ARN par de l'ADN. Ensuite, finalement, une dernière enzyme, l'ADN ligase, vient pour consolider tous les différents fragments entre eux. Bref, galère quoi. Tout ça parce que la machinerie n'écrit que dans un sens. Ça donne un système qui est compliqué, qui nécessite beaucoup d'intervenants, mais au final, ça fonctionne. La réplication avance avec un brin précoce et un brin tardif, mais au final, les deux nouveaux brins vont être synthétisés, ces nouveaux brins néoformés, qui sont complémentaires au brin parental.